مجبوره که امو چیزی انترتینمنت اونا میلاو میشه، امزو هی استفاده کنه، امو را هی توخ کنه، نه؟ اگر مو استار پلس برایش الزام می‌زنی، او دخترو که د خانه اونا مجبوره امو ره توخ کنه، امزونا سیل کنه، اونا زیر تاثیر ازنا مایه، ازنا متاثر میشه، امزونا وری کوشش نه جور شونه. لیکن او دخترو مو که برو برو میشه، اونا ذهن شی، سوچ شی زیاد وسیعه، اونا موفهمه غلط را، صحیح را موفهمه. دیگه اونا می‌خوایه که برای قوم خو کار کنه، پیش بره. ببخشین گپ شم کت کنم، امو دخترای مو که برو برو میشن نه، مجاریتی ازونا استار پلس توخ مونه. خو استار پلس نه، برو برو شدو مسئله نیه. برو برو شدو مطلب د هر جای بوره، چای منی کویټه از کویټه برو برو شنه. لیکن اصل گپ اینی است که مو باید بفهمی نه که آزره چیز است، آزره 60% د کجا زده شده، آزره چر کشته شده یا چی مو خون داده، چی کارا کده، اینی چیزا مو باید بفهمی. یک ینگ آدم را، یک نوجوان، چاهے دختر باشه چاهے بچه باشه، تو اینی احساس بیندخت منی شی که مطلب اینی هستری از موست، اینی تاریخ از موست، مو بله از مو اینی قدر ظلم شده. مو مظلوم نی، مو مظلوم نی، بله از مو اینی قدر ظلم شده. بس اونو منی ازو احساس مایه، او هر جای بوره، او هم ثقافت خو هم برقرار میله، او هم ڈریسنگ استایل خو هم، کالای خو هم صحیح موپوشه، اما کار کدم دمزو راه بوره دیگه، خلاص. امو مسئله غور و فکر بس هم بار میشه دیگه. مو غور و فکر نداری، اگر مو چیز سوچ کنی که کدام صحیح، کدام غلطه، بس امو د صحیح راه رفته. دخترای از ما امروز از کرکټر از هر ڈرامای استار پلس، از هر دختر، از هر بچه شی خبر است. از تاریخ هم آگاهی داره. شیرین ره مینخشه، خالق ره مینخشه، دور عبدالرحمن را یا دور کویټه که مو شاهد دیده. یا نه فقط دخترای از مو که د منی ڈرامای استار پلس یا در مجموع میڈیا بلی ازونا اثر انداز شده. چی رقم فکر کنی دختر؟ امو که بنا، امو را هر چیز که میلاو میشه، امو برای امزو هی چیز هم نی، بس امی قصه یه. مو دیگه پیش سوچ نمونی. کتاب د گیر نمایه؟ کتاب د گیر مایه، لیکن مو را اوتر تعلیمی نظام ایج میلاو نشده. یک استودنت مو دیگه جای را سیل کنی، ما یک بوکس می‌خوای، دیگه مو را د بوک ستورز مو را دیگه بوک می‌خره و می‌خوانه، اونا را مفهمه. مو که است امو بوک که میلاو شده، از ای پیشم گفته شده که امزونجی سوال بر کده، امزونجی جواب بر کده، مو کار ختم. اور اصل میں میڈیا بسیار انفلوئنشل ہے. مثلاً یعنی بخش یک ایڈورٹائزمنٹ چرا لاکھا کروڑا روپے خرچ نه بخش یک چند سیکنڈ، چرا که بسیار انفلوئنشل ہے. مو اگر مثلاً بخش از مو کتابی دنیا بسیار ساده ہے، سفید و سیاه والا زمانه ہے اور او قس اٹریکٹیو هم نیه. لیکن میڈیا یعنی رنگین شده، دنیای رنگین مو نشون میده. و اگر منی میڈیا مو مطلب ظلمای اوتر کارا که بلی آزرگو شده، خالق را اگر د ذریعه ڈرامه پیش کنه، بزون رنگین دنیا مو سمتش اٹریکٹ شده، د بسیار خوش د امو هستری آزره بارش خبر موشدی. لیکن چرا که مو قوم بسیار کمزور کئی، بس بخش از مو کتابی دنیا سفید و سیاه والا ہے، بس زور کس آتش نمی‌خوانه. استار پلس خالی طوره. مسئله یک اینی مسئله که مو همیشه چیم خو د بله دیگه میلی، برای امزی گپ می‌زنی که چی مور میلاو شد، چی مور میلاو نشد. اگر مو اینتر استی ازی خاطری که فلا چیز مور میلاو شد، اگر مو اینتر نیستی ازی خاطری که فلا چیز مور میلاو نشد. تربیت از مو فرض مو کتاب کسته سفید و سیاه است، یعنی دسترس مو نیست. هر چیز روی ٹی وی با هر کس که یگو پروگرام مونه، برنامه مونه، هر چیز د منی ٹی وی مایه، اونمو کسته مور تربیت مونه، زندگی از مور جور مونه. تزی اتفاق داره. و دویم کسته کویټه استار پلس کسته، این چی مسئله است، چی جنجال است؟ منی دخترو دایم گویگیر است، دایم تور تور است، تو منی کالای خو امو رقم جور نه، تو منی که هر کار خو امو رقم مونه. این اثرات از چی رقم شده می‌تونه کم شنه؟ اثرات خو درو مو نگرنی. آیا دو سوال قنجغه که رابطه داره که آیا این شده نمی‌تونه که سوال شناخت از مو را، تمام اقدار و روایت از مو را از دست مو بگیره؟ ای درو اثرات شی مو درو نگرنی که اثرات از انڈین چینلز که استه، چاہے استار پلس باشه، چاہے سونی، یگو دیگه چینل باشه، او درو اثرات خو نشان داده رهی استه. صحیح نه؟ یعنی مطلب عام اولادای ریزگوی مو که استه، دی غیتا درو امو هندی الفاظا را د منی زبان از خود خو استعمال مونه. مثلاً یک روز یک ٹیچر مو قد مه قصه کد، گفت ما د یگو عروسی رفته بودم، باز اونجا یگو دختر ریزه امی تر از نانی خو پرسان کد که هلدی رسم نموشه اینجی. مطلب اینی چیزا که استه، اینی مختلف زبانا که است، امی مطلب امو ڈایلاگز که استعمال موشه د منی امزو ڈرامه، اونو چیزا را مو درو اڈاپٹ کده رهی استه. دخترای مو اونو چیزا را که استه درو مطلب اڈاپٹ کده رهی استه. طریق گپ زدون شی بدلی شده، طریق چیزا پوشیدون شی یا لباسای شی که استه بدلی شده، طرف انڈین کلچر که استه رجحان شی بیخی زیاد در خود آزره که استه. لیکن دخترای از مو آیڈیل نداره از خود خو. فلانی دختر از مو کسته گولد مدلیست استه، فلانی سرجن استه، فلان. چرا او شوی از مو دور از اینا نموشه؟ دختر از مو چقدر افتخارات داره، د منی کویټه کم از اونا نقل کنیم. بالکل صحیح است، آن بالکل امی تر است، داکتر نرجس است، اونا که است امی تر سرجن جور شده، امی تر که است دیشاونه پروگرام که بوده صغرا، اونا که است اولنه دختر است که CSS کدن و صدیقه سلطان وری تا مختلف تا سایره بتول وری مو ایتر شخصیات یا تا دخترو د منی قوم از مو است که باعث افتخار برای آزره. لیکن امو گپ ره که اونا گفت ما اتفاق مونم از شی که میڈیا که است بسیار زیاد که است انفلوئنس داره د مری سوچ مردم که است، صحیح نه؟ اگر امی شخصیات را که است مو تروی میڈیا که است اینا را د پیش انکریج کنی و اینا را که است بیر روی دری میڈیا که است که اینی تا نفرا مو دره، صحیح، مردما چره که د منی خود آزره مو که است امی یک ټیپیکل نوجوان آزره یا دختر آزره، بچه آزره زی تاریخ خو باخبر نیست. اونا خبر نیست که ما اوریجن ما چی است. صحیح، مطلب فل اینتر کنفیوز استن از باره تاریخ خو. وقتی که اونا از باره ازی چیزا خبر نداشته، ای گپ فطریه که اونا طرف امزو کلچر شی، طرف امزو تاریخ شی رجحان شی کم موشه. پس این چی که است وقتی که مو اینی مثلا اینی یک پلیٹفارم است میچی TV، تروی ازی که است مو امو نفرا را پیش بیری، اونا را انکریج کنی، از اونا که است مطلب مردما را آگاه کنی، بس نوجوانا از مو خود به خود که است مطلب ای طرف که است آمده موره و اونا که است انکریج موشن ازی. مسئله ایه که ای گپ حقیقت که امی فیشن که مردما مونه بسیار رنگین دنیایه اور مردما بسیار خوش موشه از ای چیز. مو یک لفظ انگریزی استعمال میگی سوشل انتگریشن، د مطابق زمانه خو تبدیل کنه. یعنی هر قوم باشد، چی انگریز باشد، چی هندو باشد، یعنی اگر مو انڈین کلچر توخ کنی ساڑی بسیار اهم جز شی نه. مو اگر فیشن شوز ازونا توخ کنی، بس امو کلچر خو اونا د مطابق سوسائٹی که ڈیولپ کنه، کلچر هم برقرار منده اور ڈیولپمنٹ هم معلوم میده. مو مثلا بیشک که کشیده‌کاری آزرگی بسیار نوربند اور بسیار اٹریکٹیو، بازم چک منی ازو تبدیلی نمایه. مردما اورا اوتر نفرای نداره که بسیار د کریئتیو انداز خو بیره بدلی کنه و اوتر تیار کنه که مردما خوش بایه، بزور بوپوشه، اوتر نفرای نداره. اگر موم اگر اگو تر یک کلان شخصیت پیدا کنه که کارای آزرگی را د یک نو انداز، د یک نو طریقه اور پیش کنه، بس مردما خود خود قسم طرف ازو شک موشه. چرا که کلچر اگو تر چیز است که خدا کنه تو هر چقس از اگو دیگه کلچر متاثر باشی، تو کلچر از خود منی از خود برقرار مونده. اور اونمو کلچر از خود تو اگر ما د اگو دیگه ملک بورم، د ملک اگو انگریز بورم، اگر ما کالای آزرگی بپوشم، اون کالای آزرگی مرا از دیگه تامی نفرات مختلف تیار نه، اونو تمام کنن گپه. اگر مو اگو تر آدم پیدا کنی که امی کارا ره بخشی د یک مختلف انداز پیش کنه، از بعد بس شاید مردم اوشون ستار پلس پیدا کنی. باز امو گپ ما آدم پیدا کنی نه، یعنی چیم خو د بله دیگه اشته که دیگه ایته کنه، دیگه ایته کنه، برای از مو خود هم خو ماڈرن جور شده دیگه، خود شاید استودنت است، وقت نداره، می‌خوانه. اور بغیر از ما یک خوب آرٹسٹ، مو جهان یک فیشن ڈیزائنر، فیشن ڈیزائنر باشه. جهان تک گپ از مو است، مطلب و مو صرف انگلش یاد نمیدی، اگر مو بگی مو صرف انگلش یاد میدی. مو مطلب اوتر پروگرام هم کدی که بله امزی تارگت کیلینگ نه، ایون مو اولنه کنونشن که مو گرفتی، پاراگان ایجوکیشنل اکیڈمی گرفته. و جهان تک ما ایز ا ٹیچر منی کلاس که اگر ما مورم، ما صرف ایر نمگم که شمو استودنتای خو نمگم، طالب علمای نمگم که تو صرف انگلش یاد بگیر نه. مو انگلش ازی خاطر یاد میگیری چون که مجبوری از مو است. ما بالکل ما زی بوی خو ما خوش دارم، ما آزرگی بلش فخر مونم، چاهے او کلچر هر چیز است، لیکن ای مجبوری از مو شده. جهان تک گپ ای چیز است، افتخارات مو قصه کدی، افتخارات خو یعنی امو نقص معاشره هم باید آدم عیان کنه بلده مردم نه. اینالی معاشره از مو اینی است که نه صرف د معاشره از مو، د منی پورا پاکستان اکاونٹیبلٹی، احتساب، پرس و پال نیه. یک آدم را مو لیڈر خو جور مونی، او لیڈر از بعد چیز کار مونه، چیز کار نمونه، بس مو ازو پرسان نمونی مو ازو. بس که مو پرسان ننی، بس لازمی او هر کار د دل جور آمده مور مونه. جا تک گپ معاشره است، گپ فیملی است، اینالی امی انٹرٹینمنٹ که است، اینا مو یک بچه است، منی معاشره از مو بسیار بسیار امو چیزا ایا است که یک 12 ساله بچه مو سیل نی تای پای شی موترسایکل است. بس او 12 ساله بچه موترسایکل که میچلانه، نه صرف جان ازو د خطره یه، جان یک بلوک دیگه مردم هم د خطره یه. و ای ریسپانسیبیلیٹی، ذمه داری امزو فیملی ممبرز ازو موشه، از ایکیش موشه، از بابیش موشه که امو کم از کم امو بیل که امو عمر امزو پوره شونه، ازو بعد اور یگو انٹرٹینمنٹ پروواید کنه. گیمنگ زونز است امیتر. ما که شام ماین مینگردم، مثلا گیمنگ زونز است، منی مری آباد زیاد است که اونجی بالکل امی فل ینگ جنریشن، امونا که 16 ساله، 17 ساله، 18 ساله که وقتی مطلب خراب شدن ازونا استه، وقتی تعمیر شدن ازنا استه، جور شدن ازنا استه، اونا د اونجی شیشته د آواز بلند د او کریم مونه، د آواز بلند گپ هم می‌زنه.